ሃሌሉያ እግዚአብሔር አምላክ ይመስገን ኢየሱስ ክርስቶስ ጌታ እዩ ሃሌሉያ ጌታ ይባረክ ክንጽልይና ሃሌሉያ መንፈስ ቅዱስ አቦነ ባረከካለና ሕያው ስለዝኾንካ አብ ስለዝኾንካ ጌታ ተመስገን አቦ ሽም ኢየሱስ ክርስቶስ ክብርና አኻ ይሁን ስለጸናሐና ጌታ በመዝሙር ጌርካ ጌታ በጸሎት በሁሉ ተዛረበና አለኻ ጌታ ሕያው ይኻ ርእስኻ በዘይ ምስክር ማእከልና አይ ሓደካን ጌታ ተመስገን አምላኽ እግዚአብሔር ሕጂ ድማ በሽም ኢየሱስ ክርስቶስ አቦ ብሩኽ መንፈስ ቅዱስ ናይ ቃልካ ዋና ንስኻ ኢኻ ደራስና ይዘቃል ንስኻ ኢኻ ስከበልዎ ሃሌሉያ ደራስና ይዘቃል ንስዩ ሃሌሉያ ማክራላ ባሼሌፖ እንዳራባ ሳክራባ ጋዴሌቦስ ራፓ ክራፓ ካዴሌፖ ሼሌፖ ዳና ማሳክራፓ ካዴሊቦስ ሃሌሉያ ምስጢራት ትገልጽ ንስኻ ኢኻ ሃሌሉያ መንፈስ ቅዱስ ንሱ እትመንፈስ ሐቂና ባኻትኩም ዝመጽግና ይሉ በቃ ንሱ ምህረኩም ይሉ ሃሌሉያ ኩሉ ምህረኩም ይሉ ማክራባ ጋንዴሌቦሽ ኩሉ ዝምህረና ንሱ ይሉ ሃሌሉያ ራፓ ክራፓ ካንዴሌቦሽ ሼሌፖ ሳክራባ ጋዲ ነግዛ አካለና ብዙ ቦታ ዘስካ ክንብልይና ነግዛ አካለና በኩሉ ነገር መንፈስ ቅዱስ ነግዛ አካለና በዛ አይራት እዚ ነግዛ አካለና ብዙ ቦታ እዚ ሃሌሉያ ንስኻ ግዛ ሃሌሉያ ማክራፓ ካንዴሌፖ ሼሌፖ ሳክራባ ጋዲ መንፈስ ቅዱስ ሃሌሉያ መንፈስ ቅዱስ ጴጥሮስ ናብ እንዳ ቀርኔሎስ ምስከደስ እንታ ኢልዎ ሃሌሉያ ጴጥሮስ እትዝራአዮ ነገር ምሰዘንተወ ልክ ቀርኔሎስ ካ ከም ተዛረበን ታይሉ ንሕና ድማ አብዛ አብ ቅድማ አምላኽ በቃ نو أكل ما أملاخ أبزلنا خاب أملاخ استل بحال كيو نجار كنسمع إلو ماكرابا حجد ما منفس كدوس الصغات بلنا نجار كسمع سي أبز أبكر مي خلوه قويتا أبكر مسوايكم كن أبكر مي خلوه سكخنو بلوينا لومي هاليلويا إنه إذن زلوا تمنفس هاليلويا إذن زلوا تمنفس زبلو زلي يسمع إلو ماكرابا كانديلي بوشا داويسي أملاخ سي حنسا تزاربيلو أنا دم خل تسع سمعكو ويلو بقى بإذن سمعوا أستوئلوا خا أبلو أستنتينوا أقواتيروا رابا كرابا كاديلي بوشيلي بوسا منفس قدوس لومي قويتا كم تنجز بقى نجزوا بمستيا زري إنه مسوز أزرس زي كونسي زي رس ماكرابا كانديلي بوشا إتنابت ملو حق حرنتيلو أتصبيقوا زت أمتن ماكرابا كانديلي بوس لومي بقى أتصبيق أخت لومي كباي زي وسد قده حري رابا كرابا كانديلي بوشا هاليلويا اسخات بلغ سمع منفس قدوس أبوه هياويخا أملاغي هياويخا نمانم دلينا يمصأنا غويتاي نعخانا فيقنا دمصخانا فيقنا أبوه هاليلويا رابا كرابا كانديلي بوس نفسيسي إرب كم نعين ماي كم تنافقسي نفسي تنافق أكايلو داويت هاليلويا نفسنا تنافق أكا منفس قدوس غويتا تمسكن تعوم أملاغي خاصخا تبارخ أبوه سخام أكلنا سلزلخا هيداتيهم زيهم زيت بالأملاخ كل تسكوان تيلكاك سي أبير كل تسكوا هاليلويا أنا أم أكلكم يلكا تسمعنا لنا قويتا سخام أكلنا لخا تمسكن أبونا عيد ما قويتا نتقال حقي قويتا بقنعنا هاليلويا بفقري قويتا بتحزننا خكافلو اخترد عن بشم يسوس صلى الله قويتا بشم يسوس كريستوس نافيك أفير قبرلو نو أملاخ زي بالكان خيبل قويتا زي تزارب كان خيبل دقفني قويتا نتناس كحقي نتناس كقلقنا بتبعت كزاربو تصقخ تبزح اللي يصلى الله قويتا أمن سلازخون كاتمسكن تبعتين السخا إخا قويتا أبوه كألتي تبين السخا إخا يوكلك سلا كل نجار تبارك بشم يسوس آمين هاليلويا እግዚአብሔር አምላክ ይመስገን ኢየሱስ ክርስቶስ ጌታ ማእከልና ህያዊ በሐቂ ንሱ ህያዊ ሃሌሉያ ንሕና ናይ ታሪኽ አምላክ አይኮንና እንምልኽ አምላክና ህያዊ ሃሌሉያ ህያዊ ሃሌሉያ ማክራባ ጋሌቦስ ክብር ንዑ ይሁን ኢየሱስ ክርስቶስ ጌታ ኢየሱስ ክርስቶስ ትማልኖምን ንዘል ዓለም ህያዊ ኢላትና ሀብት ጓልና ታይላት ኢየሱስ ክርስቶስ ትማልን ሎምን ንዘል ዓለም ህያዊው ሃሌሉያ አይልወጥኒው አይአርግኒው አይደክምኒው አይበልኒው ማክራባ ሲስተም አይቀይሮኒው ነገራት አይቀይሮኒው ማክራባ ጋዴሌቦስ ርዕስ ነገስታት ምድሪልዎ ማሻክራባ ጋዲ ኢየሱስ ነዛ አምላኺና እዚና አንምልኽ አሕዋተይ ነዚ ንጉስ እዚና አንምልኽ ሃሌሉያ ኢየሱስ ክርስቶስ በጣም ደስ ብለን ነገርሲ
بقى اتوم مستولدس كوخوفو كم مبرق رئينا إلهم كم تخلوتهم سبت ببسي نجوس توليدو يسوس نجوسي بقى كنا خب عشولي نجوس هاليلويا هجخ نجوس نجساتيو هاليلويا ما كرابا قدي كبرنا أملاك يهون يسوس كريستوس كويتاي نهومي ميكروفون تحت كهتم ببلي هاليلويا هاليلويا زيابير أملاخي مسكن ما بقسي علي كاب يوحنس عسرت شدشته وانجيل يوحنس مالتيو سالسان سلستن زلو قال يوحنس عسر شدشته سالسان سلستن أباي سلام من تنكترخو زي نجركم أب علم سوا لكم بناخر أجهم أنا نعلم سيريا إلو ملس الله هاليلويا انتي بلو مالو أجهم أنا نعلم سيريا هجي قويتا يبارك أبزح حساب زي قويتا يسوس زي أفتنا ميج الرشا قدمي مسقالو زنبره غيزي اتخلو زمصو فتناتات اتخلو زغاطمو بهدهوتات نعومون دحريو انتي كم زغاطمو منتايو كل غيزي يتنبحالهم نيرو ابت مچرشا غن انتي لوم نعهم سي بغهود ززاربلا غيزي اندابله بغهود زاربوم نيرو شو او انتي لوم اب عالم سي صببالكم ميلو مش اباي سلام مئتان كرخبو هجي ابت صب اب عالم صببالو كن اباي سلام مئتان كرخبو سي نزي نغركم سلازي جناخة أجهم يلوم أنا نعلم سيرة حجي سببا ناي قويتها سببا دحر مسك التودي نعانا جن نتوم زتعرف جن نتوم هوريات كنت يلوم سببا لكم يلوم مالتي أملاخ مسكن أزن تايما جناخة تايلوم شو جناخة جهم سعركم يهم يكونن أجهم أنا سيرة يا إلو أملاخ مسكن حجي قبض حساب زن تاينا نرد ناتنا عوت ناتنا مسعر ناتنا نقدميت مخاد ناتنا عوت كاب مني زبقس كابتنا يقوي تعوت يزبقس أملاخ مسكن نصو سلاز سعرنا إنا نسعر نصو سلاز تعوت إنا نعوت أملاخ مسكن هاليلويا قوي تاي بارخ أبهيوت سلازي أبهيوت كلاتنا كمزي أبز مدرز النفروز لنا سب كوينا أبز مدرزي استفل عليه نجر بقى بستفل عليه بدهوتاتي زحلف مالتي أما علتاوي هيوت ناس نتاي نحلف علينا استفل عليه بدهوتات على مالتي كم كريستيان نتاي علو بدهوتات علنا مالتي إذا بقى زي كحد نجاري مالتي أم مدرخة نايقدني بقى بدهو عيدلني ويدما بقى فتنا عيدلني أنا سي سمو الزخانة هيوت كنا بريز سبسي تايخ قبر زلو كقعس راح يزلو أبسما يزلو ولا حدا بدهو ده يقول له مالتي أبز مدرخة لخاجن بدهو لوجن نات بدهوتات ناتنا هيوت تسعبوتات سعيرو زحلف نايجزي أبير حيل نايجزي أبير تسقى نتاي غيرنا إنا تقبلنا إنا مالتي أملاخ مسكن قويتا يبارخ قتيلو أب كال أستاذ أبيكن رينا قدام يوحنس سلسة شعات مالتي قدام يوحنس سلسة شعات كاب أملاخ التولد زبلة زرقو أبو ينبريو مو حتيات أيقبرن إيو كاب أملاخ سلس تولدون حتيات كقبر أيكونلون إيو أملاخ مسكن حجي أبزن تعيز بلنا زلو كاب أملاخ زتولد زبلة أنت أدلي زلو أبز حساب زي كاب أملاخ توليدنا إنا كاب قويتاس توليدنا إنا مالتي حجي كاب أملاخ زتولد زبلة أنت إزلو ناي أملاخ زرقي أقول له مالتي ناي أملاخ زرقي أبانا له مالتي سلازي قويتا يسوس كريستوس أبو إنجيل يوحنس أبت مجمر تاع معرفات أو سنتا يزبلنا توم أبو إنجيل يوحنس حدا عسر شوعة أو سنتا يزبل حساب له نحنا كاب أملاخ كم زتولدنا ولد ناي سجا كم زي كنا ناي منفس ولد كم زخنا تقال كنا نبومو
ኣብቲ ልዕሊሉ እንታይ ሊ እዚ ጅምር ናብቶም ናቱ መጽአቶም ናቱ ተቀበልዎን ምስ በለ ነቶም ተቀበልዎ ዘበሉ ኩሎም ብስሙ ንኸኣምኑ ንዝኣመኑ ግና ውሉድ ኣምላኽ ክኾኑ መሰል ሃቦም ንሳቶም ከዓ ካብ ኣምላኽ እምበር ካብ ደም ወይ ካብ ፍቃድ ስጋ ወይ ካብ ፍቃድ ሰብኣይ ኣይተወልዱን ኩላትና ከምቲ ወግዓዊ ናይ ባዮሎጂካዊ መገዲ ብስጋ ተወሊድና ኢና ግን ዳግም ክርስቶስ ኢየሱስ ምስ ኣመንና ግን ካብ ምንታይ ተወሊድና ኢና ካብ መንፈስ ተወሊድና ኢና ሃሌሉያ እቲ ካብ መንፈስ ዝተወልደ ከዓ እንታይ ኣለዎ ዘርኢ ኣምላኽ ኣለዎ ምስ መንፈስ ኣምላኽ ወይ ድማ ምስ ጎይታ እንታይ እዩ ዘርኢ ኣለዎ ማለት እዩ ኣምላኽ መስገን ናይ ኣምላኽ ዲኤንኤ ኣሎ ማለት እዩ ኣብቲ ናይ ባዮሎጂ ክንሪኦ ከለና ሲ ዲኤንኤ ማለት ሲ ከምዚ ናይ ሓደ ጄኔቲክ ናይ ትወርሶ ዘለኻ ወይ ድማ ካብቲ ምንጪ ወይ ድማ ካብቲ ሞቨቆል ኦሪጂን ሲ ናቱ ካራክተር ዝሓዘ ማለት እዩ ናቱ ካራክተር ሕጂ ንሕና ካብ መንፈስ ኣምላኽ ካብ ኣምላኽ ክንውለድ ከለና ናይ ኣምላኽ ዘርኢ ኣባና ኣሎ ማለት እዩ ስለዚ ናይ ኣምላኽ ዘርኢ ኣባኻ እንተሎ ሰዓሪ ኢኻ ማለት እዩ ዓለም ክስዕረና ይትኽእልን እያ ማለት እዩ ጎይታ ይባረኽ ጎይታ ኢየሱስ ንዓለም ስዒሩ ንሰይጣን ስዒሩ ኣብዚ ምድሪ እዚ ንኹሉ ስዒሩ እንታይ ኮይኑ እዩ ኣብ የማን ኣብ ዝፋን ኣምላኽ ተቐሚጥ እዩ ኣብተን ሸውዓተን ማሕበራት ክጽሕፈለን ከሎ ኣብ ራእይ ዮሃንስ ልዕሊ 7 ግዜ ን7 ማሕበራት እቲ ዝስዕር እንዳበለ ንነፍስ ወከፈን ይዛረበ ማለት እዩ እቲ ዝስዕር ምሳይ ኣብ ከምታ ኣና ኣብ ዝፋና ቦይ ዝተቐመጥኩ ኣብ ዝፋና ቦይ ክቕመጥ እዩ ኣብ ዝፋነይ ክቕመጥ እዩ እቲ ዝስዕር ማንም ዘይፈልጦ ሓዱሽ ስም ክወሃብ ዝተፈላለዩ እንዳበለ ማለት እዩ ኣምላኽ መስገን ስለዚ ንሕና ሰዓርቲ ኢና ዝብል ማለት እዩ ኣጅኹም ኣነ ንዓለም ሲዕረያ ኢሉና ኣሎ ጎይታ ይባረኽ ስለዚ ብዝተፈላለየ ዓይነት ንሕለፍ ግን ሰዓሪ ኢኻ ማለት እዩ ኩነታት መጺስ እንታይ ይገብረካኒ ኣየስጥመካኒ ኩነታት መጺኡ ኣየስጥመክኒ ኣምላኽ መስገን ሽግር መጺስ ኣየስጥመካኒ ምክንያቱ ዝስዕር ሓይሊ ወይ ድማ ናይ ምስዓር ተኽእሎ ዘለዎ ጄኔቲክ ኣውሽጥኻ ተቀቢል ካለኻ ማለት እዩ ተቀቢል ክለኹ ማለት እዩ ኣምላኽ መስገን ጎይታ ይባረኽ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ሃሌሉያ ጸጋ ተቀቢልና ኣለና ካብ ኣምላኽ ጽድቅ ተቀቢልና ኣለና ኣምላኽ መስገን ፍቅሪ ተቀቢልና ኣለና ካብ ኣምላኽ ሲ ተፈቂርና ጥራሕ ኣይኮንና ንሕና ኣብ ሮሜ ምዕራፍ 5 ከምኡ ይዝብለና በቲ ዝተወሃበና መንፈስ ቅዱስ ሲ ፍቅሪ ኣምላኽ ሲ ኣብ ልብና ስለ ዝፈሰሰ ፍቅሪ ኣምላኽ እንታይ ገይሩ እዩ ኣብ ልብና ፈሲሲ እዩ ማለት እዩ ጸጋ ኣምላኽ ከዓ ከምቲ ኣብ ዮሃንስ ወንጌል ዮሃንስ ምዕራፍ 1 እንታይ ኢሉ ሕጊ ብሙሴ ተዋሂቡ ኢሉ ጸጋን ሓቅን ግና በክርስቶስ ኢየሱስ መጽ ኢልና ሃሌሉያ ንሕና ድማ ካብ ምልኣቱ እንታይ ገይርና ኢና ጸጋ ኣብ ርእሲ ጸጋ ተቀቢልና ኢና ስለዚ በቲ ጸጋ ኢኻ ትወጽእ ማለት እዩ በቲ ዝተቀበልካዮ ጸጋ በቲ ዝተቀበልካዮ ጸጋ በቲ ዝተቀበልካዮ ጽድቂ ኣምላኽ ንዓለም ንኹነታት ዘግዝእ ሓይለ ኣምላኽ ሲ ተቀቢልና ኣለና ይብል ጎይታ ይባረኽ ስለዚ ናትና ማንነት እቲ ቀንዲ ኣርእስተይ ናይ ሎም መዓንቲ እንታይ እዩ ናትካ ማንነት ሲ ሰዓሪ ማንነት እዩ ተሰዓሪ ይኮነን ናትክ መንነት ሲ ሰዓሪ መንነት እዩ ሃሌሉያ ንኹሉ ናይ ህይወት ተጻብኦታት ንኹሉ ናይ ህይወት ግድላት በቃ ስዒርካ ክትወጽእ ኢኻ ማለት እዩ ኣምላኽ መስገን እዚ ናትና ማንነት ማለት እዩ ናትና አይደንቲቲ እዚ ብጎይታ ዝተቀበልናዮ አይደንቲቲ እዚ ንዓና ማለት እዩ ኣምላኽ መስገን ኩነታት መጽዩ እዝንትን ተበለካ ወይ ከምዚ ኢኻ ተበለካ ናትካ ይኮነን ማለት እዩ ናትና ሓቀኛ መንነት ኣበይ ዘሎ ኣብ ቃል ኣምላኽ ይዘሎ ኣብ ክርስቶስ ኢየሱስ ይዘሎ በቀዳማይ ልክ ቃል ኣምላኽ ሸር ገብረና ከሎ ሓውና እንታይ ኢልና ነይሩ ማርያም ሲ ነቲ ዝተባሃለላ ኣብቲ ቃል በቃ ብኡ ኣሚና ንዑ ፈይጣ እንታይ ኢላ ብጽእቲ ኢላ ማለት እዩ ኣምላኽ መስገን ብጽእቲ ኣነ ዕውቺ በቃ ጎይታ ይባረኽ ንሕና ድማ እዚ ቃል ዝተባሃለና ቃል ኢና ንእውጅ ኩነታትና ዝብለና ናትና መንነት ኣይኮነን እናሓልፎ ነገራት እዚ ናትና መንነት ኣይኮነን ማለት እዩ መንነት ኣይኮነን በሐቂ መንነት ኣይኮነን ሎሚ ፍጹም በቃ በቃል ኣምላኽ ኢና መንነትና ንሪኦ ማለት እዩ ጎይታ ይባረኽ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ሃሌሉያ ቀጽልና ኣብ ቀዳማይ ዮሐንስ 5:4 ዘሎ ሞስካ ቀዳማይ ዮሐንስ 4:4 ክትሕዘለ ኢኻ ቀዳማይ ዮሐንስ 5:4 ነሆም ካብ ኣምላኽ ተወልደ ዘበለ ኩሉ ንዓለም ይስዕራ እታ ንዓለም እንስዕረላ ስዕረት ከዓ ንሳ እምነትና እያ ክብርና ኣምላኽ ይኹን ካብ ኣምላኽ ዝተወልደ ዘበለ ኩሉ ንዓለም ይስዕራ ዓለም ክብለና ከሎ ነዛ ከባብ እንሪያ ዓለም ማለት ኣይኮነን ዓለም ማለት እንታይ እዩ ኣብ ዓለም ክንነብር ከለና ዝተፈላለየ ናይ ህይወት ኣድቨርሲቲስ ወይ ናይ ህይወት ተጻብኦታት ማለት እዩ ምሽ ጎይታ ይባረኽ ጎይታ ኢየሱስ ቆም ይብሎም ነይሩ በቃ
እስኻትኩም ስናይ ዓለም ስለዘይኮንኩም ሲ ናታ ስለዘይኮንኩም ዓለም እንታይ ትገብረኩም ምን ያሉ ኣይትፈትወኩም ምን ያ ኣይትቀበለኩም ምን ያሉ ማለት እዩ ዓለም ነትናታ ዘበለ እንታይ ትገብሩ ያ ትፈትው ያ ትቀበሉ ያ ማለት እዩ ስለዚ እዛ ዓለም እዚኣ ኸኣ ምሽ ገዛ እዛ ዓለም እዚኣ ይብሎ ሰይጣን ብመን ያ ተታሒዛ ዘላ ኢሉ እግዚአብሔር ልዕሊ ኩሉ እዩ ግን ነዚ ምድሪ እዚ ሒዝዎን ዘማሓድሮን ዝገዝኦን መን እዩ بسيطان يكنترول الكوين زلوا مخنياتو أبز ودقت عالم سلازلنا سلازي نعانا نكريستيانات عالم انتا يكونتن متشئت ايكونتن قل متشئت سلازي يكونت اندانا بقى اندا قوها تنبرولو ايكونن مالتيو أبزا زي متشئت زخونت عالم قويسا قل بعوت كن ملالس قل انتا هيبنا له سلطان هيبنا له مخنياتو نحنا سبب سلطاناتينا هاليلويا مش قال أملاكم إبلنا نسوي لنا أب I think فيليب إدي زلوا أب قولسي نسوسي رأس كله حلق النتن سلطاناتن يلو نسخاتكم دوما انتايهم بو تمليهم هلهم هاليلويا أنا اسكخن بلينا باترأس كله حلق النتن سلطاناتن زخونا يسوس كريستوس تملي اللهو هاليلويا سلازي لعلو كل خاصة هاليلويا لعل حلق النتينا هاليلويا زخونا عينة حلق النت أبي وزخونا عينة سلطانات انتاي قبرني أيام برك خناني أبي هو أيام برك خناني شجر يلن مالت هيكونن حمام يلن مالت هيكونن استفل عليه تتصابؤتات يلن مالت هيكونن الله ما عالتاولو مالتي قل نتمع عالتاوي هيوت سجيرنا خنحالفولو نخئل حيل أملاخ صقّ أملاخ قبعات أملاخ كأ أبانا له أملاخ مسكن هاليلويا لو مينو إكسرسايز كنقبرو قويتا يدللو مالتي قويتا يبارخ إتا كستيكتن ببليخا قدام يوحنس 4:4 آمين هاليلويا نحت سخاتكم سنتايلون كاب أملاخيكم يلو يوحنس كتصحف كله مالتي كاب تأب عالم زلوس أب من زلو يعبي تأبانا زلو يعبي مالتي هاليلويا هاليلويا مش ما كرابا قادي سيطان استفل على عينة نقرات كم تسخلي مالتي بوزح نقر كم سب بوزح نقر تفتن مش كافتنا نتعزخونا سبع لدي يلن حد يجزي كم سب كمان سي انت يزبلك قالو وا بك أزناتي نقر انت يزبلك نقر على مالتي ግን አባናት ራح ይኮነን ማለት እዩ ጎይታ ይባረክ ሐዋርያ ጳውሎስ አብ I think አብ ቀዳማይ ቆሮንጦስ ምዕራፍ 2 ቀዳማይ ቆሮንጦስ ምዕራፍ 2 قدامي قرنطس معرف كل تأبقل أفتح مجمرتها تقصات على مثلني أنت إيز بلاقو هيوتنا كوخسع النقب سيك كاب عقمنا نلعلي ويكلاي دهان كلاي قرنطس شو عتها مش تزلا تقسم وراي لي يا معرف شو عتها تقسم مشته مقدونيا مسبصحنا دما اوصاي وك اوشنا فرحات نبرنا مو بهلو ጨነቀና እንበር ስጋና እኮ عرفتي አይረከበን هو እጂ አምላክ መስገን አብዚ በቃ በሁሉ ጨነቀና እንበር ስጋና እኮ عرفت አይረከበን ሐዋርያ ጳውሎስ ዝነበሮ ጸጋ ዝነበሮ ቅብአት ዝነበሮ አገልግሎት ሲ ኩላትና ሪና ያለውና አብት ተስተፈላለየ ጽሑፋት ዘንበብና ማለት ግን በምንታ ይሐልፍ ነይሩ በብዙህ ማለት በቃ በብዙህ ጭንቂ በብዙህ مكرا بوزح سقاي يحلف كم زنبرخا قال أملاخ ينقرنا جن كنتات حيزودي كابت زلوا كابت أملاخ زتصوع صوعيت كابت مش أنت عايزبل كمان أبت مجرش تعيزبالوس أنت عايزبل قويا يودي إيلو بقى نتأمنت حلي هاليلويا قويتا يبارك مغنياتو حيلا أملاخ ويدما تسقى أملاخ أنت سلازخونه لعلو كله سلازخونه مالتي لعلو كله سلازخونه كنتات زجز سلازخونه قويتا يبارك كلاي كورنثوس كلاي كورنثوس معرف حدا اب نهم قطر تقصي شمون تزلا احواتي بلدحن بعلي كان بباي كلاي كورنثوس معرف حدا كاب تقصي شمون تنتاي زبلا بزي احواتي بزعبا اسي اب اسيا زرخبنا صببا هيوتنا كسع نقبص حلفا عقمنا انبزها خمس خبدنا كنحب علكم
ኣይንፈቱን ኢና እንዳበለ ረሆም ነኺብከ ያለኸ can you read ኣብቲ ንሞታ ዘተስእ ኣምላኽ እምበር ኣብ ገዛእ ርእስና ምእንቲ ከይንውከልሲ ሞት ከም ተፈረደና ኣብ ውሽጥና ይስማዓና ነይሩ ንሱ ካብ ክንድዚ ዝኣክል ሞት ኣድሒንና የድሕነና ድማ ኣሎ ንድሕራይ እውን ከም ዘድሕነና ብኡ ተስፋ ንገብር ኣለና ኣሜን ጎይታ ይባረኽ ኣብቲ ንሞታት በቃ ህያው ዝገብሮም ዘተንስእ ኣምላኽ ምእታን ክንወከል ሓደ ሓደ ግዜ በቃ ንምውካል ኣብ እግዚአብሔር ከማን ይጠቕመካ ጎይታ ይባረኽ ኣይስጥመካኒ ነገራት ኣይስጥመኩምኒ ጎይታ ይባረኽ ግር ኣይስጥመካኒ ሃሌሉያ ኩሉ ግዜ ፈተና ኣሎ ኣብ ምድሪ ተስተፈላለየ ነገራት ኣሎ ግን ኣይስጥመናኒ ንዓና ንኸየስጥመናሲ እግዚአብሔር ምሳና ሃሌሉያ ስዒርና ኢና ንወፅእ ጎይታ ይባረኽ ምክንያቱ ኣብ ቀዳማይ ዮሐንስ 2:18-14 معرف كلته نو عسرت كلا يوحنس قدام يوحنس معرف كلته 13-14 قال أملاك أباهاتكم ينبر سلازولو زبلك أتوما بوتات أتي كاب مجمر تازنا برا فليتكم ما يكون مو صحفلكم الله أتوما بابوز أتأكوي سعركم ما يكون مو صحفلكم الله أتم قلعو نبوس لسفلتكم وصحفلكم الله أتم أبوتا نتي كاب مجمر تازنا برفليتكم يخم مو صحفلكم الله أتم أبوس برتعات لزقنكم كلام لخبختكم ينبرس لزلون نتأكوي سعركم مو يخم مو صحفلكم الله كبرنا أملاك يخون قويت هاي بارك هاليلويا إذا نقول عينة ليفل هي وزلوا مالتي أتم أبوتات أتم أبوس أتم قلعت ندابله هاليلويا قال أملاك أباهاتكم ينبر سلازلو انت غيركم يخم سعيركم يخم يبلنا أملاك مسكن قال أملاك انت إلنا أبراوين 14 تخلتها قال أملاك سي هياون مسلتن كاب كل تزعفو سيف دمان انت يزقبري سفلحي لنا قويت هاي بارخ سلازي بتك علينا نسعر مالتي نحنا نسعر له حيل انت اي قويتا سلازي سعره قالوا سلازي هبنا قالوا دما أبانا سلازي نبر بتقال انت يقبرتينا نحنا سعرتينا مالتي أملاك مسكن زي سعر هيوتي زلكا ناسنا مننت سعر هيوتي قويتا يبارخ هاليلويا يسوس كريستوس قويتاي يسوس كريستوس قويتاي هاليلويا كاب أملاك استولد زبل انت لنا نعم بك أنا عالم سي يسعره اتزرئي اتا ايدنتيتي مالتي اتمان النتي هاليلويا أمبساسي انت كل جزء أمبساسي أمبسائي كاب أمبساس استولد أمبسائي ولا بستفل عليه يكون تعيز قبره ما نم إنسساق أي فرح نمن تاي ناتو ما ننت أمبساس لزخون أمبسا زر أمبساس لزلوا قويتاي بارك سلازي نقويتا كقلت أخو لكم أنا بستفل عليه انت يلوز قلت مالتي نا يهودا أمبساي بلو مالتي قويتاي بارك سلازي نحنا خا كاب أملاك زتولد زبل أبونا سعرس لزخون أملاكنا سعرس لزخون نحنا خا سعرتينا مالتي قويتاي بارك كنتات كل جزء انت خبرك كايزمت كدننا كايزمت تسبح قرصك كايزمت مننتك خزنقعك خرسعك كايزمت كل جزء اب هيوت فتناتات انت استوعيلكم لوس انت يزغبر كاب املاك كفلي كايزمت كابتا فقر املاك كفلينا يزمت مالتي نغرات كمصخلو كابتن እግዚአብሔር ዘለካ ጻውዒት كابتنا املاك ዘለካ فقري ወይ ድማ كابت حساب املاك كابت علامه املاك كمي ገይሩ يوصاك مالتي نابنت قلعت اندحربشومنا وي دما سق كبلناسي نهصانات انتاينا نغبرهم زسرح ነገር كم بيزنس زغبرهم ነገር تبومش نستوعل احواتي صلا كل غزي انت يزغبرك مسي لما انت كال ነገር صباح حدش ነገር بقى تزي استوعلكايو مسوعلكا تزي تخفيتو بقى ننገራት እንዳወንዘፍካ ናብቲ ዕላማና ተዘይ ጎይናስ እንታይ ይዝገብር በቃ አው ፎከስ ከም ትገብር ዲስሎኬት ትገብረካ ካብትናትካ ዕላማ ካብትናትካ ጻውዒት ወይ ካብትናትካ ፖዚሽን ዲስፕሌይ ትገብረካ የውጻካ ማለት እዩ ሽዑ ለማዓንቲ ሓድሽ ነገር አሎ በቃ ገለ ኮይኑሎ በወቅቱትቲኻ ጽባሕካ ገለ እዚ ኮነንግናትና ጻውዒት እዚ ኮነናትና ሕሬት እዚ ኮነናትና ዕላማ ኣብ ህይወት ናይ ግድኒ አሎ በቃ ዋላ ሐዋርያ ጳውሎስ እንታይ ይሉሎ ኣብ ፊልጵ ምዕራፍ 3 እንታይ ይሉ ፊልጵ ምዕራፍ 3 I don't know how to تقص خبئ إذا جمر نقدمي تابيله أنا جنا إلو نتنوع خون زت رخبكم ما أنت خرخبو ندابلي زارب كاب
I think كاب تقص 10 4 دياز 10 يا أنا نتي نقول خون بكروسوس يسوع ترخبكم أنت كرهبو نقدمي تدفع الله خنبر كلمة حجي كم ترخبكوا وي كلمة حجي فتصوم كم صانكوا أيقونا حواتي أنا برأسي كم ترخبكوا أي مثلاً الله حال نجار دالمني عبد الحريز الله النار السعكو نتي أقل ما يزلوا ناتو مداتركو نبتي حنصوص علامة بيله نبتي عسبي عود نايل على سواء أملاخ بكريستوس يسوع أقوي الله هاليلويا آمين قويتاي بارك كريستنا كل جزء أنتاي مقيا مالتي أملاخ مسكن دوم بال ويدما ندحريت متأمات أيقونن أبلايف جن كل جزء جن أنت حجبرك أتاق حنت علامو نايس ألا حنت علامو قند علامو نايس هيت أنا أنتاي ما ننتك فليتك ترديك حسب أملاخ ترديك أنت خي تجبر نقدميت كي تخير مالتي كل جزء أنت يمس بدوسات يمس أبيوت assignment يهب مالتي لو مخزي لو مخز خوينو لو مخز تفتيرو لو مخز قاتيمو لو مخز خوينو بقى أنت عند علامو بقى displace مقبار I don't know أنت هنا خنبلو كابتي بقى كابتنات كposition كابتنات كبوتا كابتنات كعلامة نبتستس أو كيا علامة نبت حسب أملاك كي تخيل أنت يزقبر كل جزء بقى حمامي مس شجرة مس كنتاتهم لو مخبو قال كلام مفودخ لو مبغور بيت كلام مبحوخة لو مخبو خصو إنزنتن كتبل قويتا يسوس قويتا يبارك هوري باولس جن انتايلو نايد حريزلون دار السعكو نبتب كرمي زلو خنتا اندا قبركو داتمت أتأركو هاليلويا قويتا يبارك ناتنا تقوى عزي مالتي إذن أبنت نايت تقيسلنا زلو مالتي قويتا يبارك أبرومي ونكم إلنا له أبرومي معرف شو مونته كاب سلسان شو عتن كبابي رومي معرف شو مونته سلسان شو عتن I think so yeah موت كونه وهي no لعلي كان ببلي كابتا فقري أملاخ تبل كابتا فقري كريستوس كاب سلسان حموشتين I think مثلني زفلينا مني كمي أنت خاملو معلتين قتل لنا مو أباقي كما باقي محردي تقصرنا زبل صحف زلو چنقدو صبابادو سددو تميدو ارقاندو فرهدو وي سيفي موت كونه وي هيوت ملاقت كونه وي غزاتي زلو كونه وي زمص وي حيلتات لعل زبله كونه وي تحت زبله كالق فطرته من تكونه كابتا اب كريستوس يسوس غويتانا زلا فقري املاح كوتو كفلينا خمزي كونلو ارغيصه الله امو بزي كله بتزفكرنا أسبقنا نسعرنا هاليلويا آمين قويتا يبارك هاليلويا نسعرنا قويتا يبارك انتايلو كابتا فقر أملاخ زفلي الناسي منيو كما يوملو ما عتم انتا خان نقتل لنا قبل كله مقتل انتاي مالتيو بقى بستفل عليه كبير كنتات كتحلف كل خمالتي سقاي كله خلي بهوت كنزا كله خلي بهوت زي ما كنوان كله خلي بهوت زي مسلات كله خلي بهوت إذن كاب قويتا خفلي الناس يبلون بقى جن أنت خجبري خزمت إيه كازلو أنت خجبر متعلو كفلي كمالتي كابتا فقر كريستوسي زفلي الناس منيو إلو نزو كله تأبتي بو مالتي إنكدو سببادو سددو تميدو فرهي ويس سيفي موت كونه هيوت ملاقت كونه حجي موت كونه وهيوت هيوت كقبل كله انتي مالتي هيوت مالت كله تصبق نجار مالتي حد جزء تصبق نجار كمان نسب كاب أملاك انتي جبري يفلي متشوت كمان يفلي مالتي مخنياتو أب لوك أصابت مج الرشاء تنايم ودة أتا كزارب كله سنتايل له مش سامعالتيسي سامعالتس كم تنعلم مالتي كم تنعلم تخون نعخاتكم كأ حاليت حدارين متشوت ويلما جاهز عالم زيا كاب كلتيو حدي مالتي انت خي جبركم نلبخم كي كبدو وما انت خي تجبر كي تزنقع مالتي سلازي انتي مخاني لينا أوير مخاني لينا بقى الأملاك مالتي كل جزء نفسنا مستقال انت حتجبر له اتمس قويتا زتطبق انت لنا قال الأملاك مس قويتا حدا منفت يزبل كل جزء مسقالو مسؤول كن كوني قبعنا مالتي زي يكون كاغن انت حتكوني مالتي اب كبابينا زلو نجر كعبل لنا اي نريو نسمعو نجر كعبل لنا اي مالتي سلازي ازي كنتات كنستوعلو زلنا كفالينا الي خمز مص مش انتاي لنا نفحسو سيطان بقى مقوامو مأتان كتكولو سيبلنا اب افيسون انتاي للو فحسو سيطان فحسو خبحال كلو فحسو انتاي مالتي فحسو
ፍሕሶ ማለት ዝተተውንገ ገመድ ትፈልጥዎ ኢኹም ምሽ ክፍሓስ ከሎ እንድሕር ዋላ ከማን ተዘርዚርካዮሲ ቀልጢፉ ናብቲ ኖርማል ትኽክል ኣይመፅእን እዩ እቲ ፍሕሶ ምስ ተፋሓሰ ገመድ እንታይ ዝተጠውየ ማለት እዩ ሰይጣን ከዓ ልክዕ ግዜ ከምኡ እዩ ዝፍሕስ ማለት እዩ ከምኡ እዩ ስርሑ ማለት ስርሑ ስለ ዝኾነ ኣሕዋተይ እንታይ ክብል ደልየ ብሓፂሩ ብናይ ሰይጣን ነገር ድንቕ ክብለና ነገር የብሉን ካብኡ ሓሊፉ ዝገብሮ ነገር የለን ንሱ እዩ ስርሑ ማለት እዩ ንሱ እዩ ንሕና ግን ንስኻትኩም ግና እንታይ ኢልና ጽኑዓት ዘይትነቃነቁ ብዕዮ ጎይታ እንታይ ግበሩ ኩሉ ግዜ ዕዙዛት ይብል ጎይታ ይባረኽ ስፍራኻ ክትሓድግ የብልካን ቦታኻ ክትሓድግ የብልካን ኣምላኽ ይመስገን ሃሌሉያ ስፍራኻ ክሕድገካ ዝመፅእ ነገርሲ ብዙሕ እዩ ዕላማኻ ክስሕተካ ዝመፅእ ነገርሲ ብዙሕ እዩ ኣንፈትካ ክስሕተካ ዝመፅእ ነገር እንታይ እዩ ብዙሕ እዩ ትማሊ ከምኡ ገይሩ ሎሚ የለን ማለት ኣይኮነን መዓልታዊ በቃ ኣብ ምድሪ ክሳዕ ዘለና ከምኡ ናይ ግድን እዩ ምክንያቱ ኣብዚ ምድሪ እንታይ ኣሎ ፀላኢ ኢሎ ማለት እዩ ኣምላኽ ይመስገን ሃሌሉያ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ግናኸ ጎይታ እንታይ ኢልና ኣሎ ኣነ ንዓለም ስዒረየ ኣባይ መእታን ሰላም ክትረኽቡስ ከይኮነ ከሎስ ነገርኩኹም ኢሉ ከይኮነ ከሎ ነገርኩኹም ኣብ ዓለም ፀበባ ኣለኩም በቃ ክደንቀና ይብሉን ሓድሽ ነገር ከም ዝረኸበና ኮይናስ ኩሉ ግዜ እንታይ ንገብር ኩሉ ግዜ ብፍላይ ከዓ ኣነ ዝፀልኦ ነገር ኣብ ናይ ደቂ ኣንስትዮ በቃ እዚኣ ትኾንኩ እዚኣ ገበረኒ እዚኣ مش نحنا وعلت أملاك كنا ورينا تسوينا هاليلويا كبر أملاك كنا ورينا تسوينا قويتها يبارك صروحي خدن كنا نجر سيه يقولون مالتي مش هوريب أولس منهم نجر بقى خمسي قويتها يبارك بقى أنا عيبت عمي ودس بلنا ناتو صحوفات كم ببوخ اللغو بمنفس أملاك كوين سلة صحافة بقى قويتها يبارك هاليلويا بتعمي كم وجيروسي ولا خزارب كل سنة إزبل حلفة خلاتهم تعاركوا يلو بقى تغصب صباح خلاسي بأيهودسي نربعة حدا قدلسي حمش تجزي سجريفة يبل مالتي نربعة حدا قدل أبايهود كبر عن العلن حوخا كرميخا خي حسر أي تجرفوز بلالو أبولي كده حجي بتنقل بخفات كجرفو خلوسي ثلاثة شعات تنجيرهم يجرفوا مش حدا يلهم كاي جمرو مرير كنوتات ما يتو تباهي لوسي حدا يجزين تاجيرهم وجوتي توم دربيهم جن كابت علامة جن نقايا بولون مغنياتو كبقس كلو كابقوي تابقى هاليلويا قويتا يبارك أب إبراهيم عسرت حدهم إلنا له أب إبراهيم بزعباتهم نا إمنة أبوتات كزارب كله سنتايلو بقى بإمنتهم سنتاي غيرهم إلو حيل حوت فوقو أفانا بس عطوه لنجسا سعرو عن السبو مش موتاتن بنتاي تقبلوا إلو سلازي أب عسرت خلت شعور ديلون تايبل أحواتي نحنا دما بخندز أكل دبنا مسكر تخبيبنا خلنا سنتايلو شعو نقول زقبدنا نزت أبكنا حتيات نتاي نقبريلو نرحق مش تومنا إمنة أبوساتوكا كساع كندز خمان مسكر أينو برومن نحنا قد بصح مسكر لنا مالتي بعبيو منفس أملاك كل جزء مسانا له مالتي هاليلويا يسوع كريستوس قويتاي كبانا زي في الله هاليلويا ماكرافا غاليبوس يسوع كريستوس قويتاي እግዚአብሔር ሕያው እዩ ሃሌሉያ ጎይታ ይባረክ تتقص بوزيح قال ندات قصنا نبر مصحف قدس بقى بزعبا مننتنا بزعبا عوتنا إذا زارف قويتا يبارك أب قدامي بيتروس حمشت شعات زلو حسب قدامي بيتروس نقول له خنا نبوين خلنينا قد من أبزع محلافي دعنها أقول له خسي تخور ده كازمت أسي نهميا أب نهميا سنتايب لنا أب نهميا I think أب معرف حدا تقدامي كباب زلوا I don't know بزيحو أب صحيفة يوندي قد بزيحو وسيل بستاخوينني أب نهميا معرف حدا زلوا أنت إزبلا نهميا أخزارب كلوسي نسرائيل سي صبوق زحسب اللوم سب كم زبز مسفلات أسي بعد أبيان سامبالات أنت أمجيرهم أنت جيرهم مخرم مخيرهم سلازي نسخة نبيت أملاك صبوق تحسب تخونكا نسبة أملاك تحسب صبوق تحسب تخونكا بزعبا نايجزي أبير حساب نايجزي أبير أنا أزل لك سب ندحركينكا سألا يسقيلو حلفك كمالت سحي السبي كده أكادن يقولون مالتي لو ما أيجر من نسكخ نبلينا أيجر من نبكا نعن مخاخر يومي لومو مغنياتو زقر من جرسي نهميا كابنو جوس تأزاز تقبلو ورقات تتحيفلو فقعد توهيبو سلازمت بحيلو ولا حنت خجبرو يقولون يوم شو أنت جيرمو بتون كولسي نعورد نمخاخر يلومو نعن مخاخر سألهم مخبلك كاخلي حجي كابت عيوها كابت حسابك ديسوكس كجبرك كاميرتان ديسبلايس كجبرك نعس كان الزرار بلومي زي أسبق إندابله تهجبر خيلي
ኣይወርድን ኢልዎም ነህምያ ግን እንታይ ኢሉ ተሪእና ድሓን ገዛኹም ከይድኩም አንብቦ እንታይ ኢልዎም ኣነስ ዓብዕዮ ኣይለኹ ኢልዎም ኣይወርድን ኢሉ ኣምላኽ ይመስገን ምሳኹም ክዘራረብሲ ኣይወርድን እስከ ኣይወርድን ንበሎ ንኹነታት ኣነ ዕላማ ይገድፍን ዝተፀዋዕ ኩሉ ጽዋዕ ኣለኒ ናይ ዕላማ ሰብ ሃሌሉያ ናይ ዓወት ሰብ ኣነ ሃሌሉያ ዝጽበየኒ ወለደሎ ሃሌሉያ ንኤልያስ ከም ኢልዎ ንኤልያስ እንታይ ገይርዎ እቲ ንጉስ እስራኤል ኮይ እቲ ንጉስ እስራኤል ሲ ኣብቲ ሓሳብ ተሪእና ኤልያስ ኣብ ቀዳማይ ነገስ 19 دحان جزاهم كيركم كتفتشوا تحسب ترى أو خلوا خزاروا بيه أب نيلياس سنت أجير وتنقص ودا أكابيو I think أحازي أزبها الودا أكاب سنت أجيرو حميمو مس حمامسي نب تأوت نبتأوت نبقى عقرن قال زبها اللي يخص سنت أجيرو كيلوس كحتوتو لين تأوت حميم الله هم خابز الله هو حمامسك كحود يلوم جابير كان نيلياس سنت أجبرو كيلوس كتقباب الله من توم لوخات يلوم أب إسرائيل لو أملاخ يلني لوم نبتأوت كير كتحتسي نب أملاخ عقرن كير أملاخ يلن ديلو سلازي كافت زلخ عرات هاي كتورني خاخت موتي خايلو كومو مسبولو تخجبرني رو كفرح كمان كنسحني رو شو أنت يلوم حامس عليه يخون تاجرو أنت ويلو سخون تايلوم أبكرني داي بنيرو أتاني أملاخ سبنا عورة بلك الليلو أنا نا أملاخ سبت خوين تايلو حاو وريدو يبلع خايلو أملاخ مسكن لغلت يوم ححمس ومن سال ساكن فرحات أملاخ سلاز نبورون تاجرو بجا خايلو مالتي أملاخ مسكن سلازي لومي نعورة زبلكا بعد سلطاني خان إحنا سبب سلطاناتنا لومي أحواتي مسجان ده من كلس يبلنا الأملاخ كم يلنا له أتكلس ناسي مسحل كناتيو مسلت أناتيو مسجان ده من أيكون نيلو مسجان ده من كلس يبلنا من البات بزخ أخي نعيشه صوم لبا ما تيهم قوي تاي بارخ مسحف قدسكم تفكركم تفلتيهم مسجان ده من كلسنا أي نكبر نحن أجن أنت أي نكبر بفل لا يسب كم دي قال الأملاخ سفلت تخوين وأقل قال تخوين جن بق مسجان ده من أيكون عندي سجان ده من دي كونن باستر سجان ده من دي سجان ده من اللوه من البات دقيقة ديو زخانة خوينا جن سيتان تحقبر خلي بقير خوجي كخلي سلازي مسوريد كذا زرار بخنياتي بالكان مالتي اللسنا مسمالي مسحل كناتيو عينتنا أبسجان ده من كنجبر يبلنا أي وردني لو بيت هاي بارخ هاليلويا أين وردنينا يسوع كريستوس كويساي أوكي نبتة بيتروس كن ملسينا قدامي بيتروس حموشت شعته زي حسر مكرا زي نتوم أب عالم زلو أحواتكم يبصحون كم زلو نافلتكم بأمنة صنعكم تقاوموا كويساي بارخ إذا حسر مكرا بيتروس كسعف كلهم تايلو بقى نتوم أب عالم زلو كمان تاي قبرهم نحنا موت لنا كمان كويساي بارخ نعوم كمان انتاينا نحنا موت نمغنياتنا مالتي نسدرا بيتنا نأكبابينا زلو سب نحنا انتاينا سوليشينينا مالتي أملاخ مسكن كريستيان انتايو سوليشيني قويتاي بارخ حفتي لومي أباخ سوليشين الله أباي سوليشين الله أباخ سوليشين الله مفتح الله هاليلويا نقول بيت كان مفتح الله نبيت سب كان مفتح الله نزل ندرز مفتح الله نولد زخون مفتح الله قويتاي بارخ مفتحينا هاليلويا لومي نحسب سيد أنا ينسمعونينا نحسب سيد أنا يسمعوني لهم زميرهم الله وخواتنا هاليلويا سألا أقول لك زي هو مخجبر يزمت عبتم قبر هوريات عيسان شو مونتنسي هوريا بأولس انتاي جيرو قال الله جانا أجزابير كي تبقى سخلو نابروم كي تبقى سخلو سنتاي لواني ريو بأولس يلو كمتي أب يرسالم بزعباي زمسكر كايو أبروم يرمان تقبر يخيلو كتمسكر اللي يخيلو سلازي قال الله تأميني يخيلو مالتي سوري ويتاي بارخ أبقع سخلو جن كم عينة فتنات تاجت إذا مركب I think نا أوارح يوم تصنيهم نوي حوارح نابرومي غياتو سخن أوارح يوم تصنيهم I don't know exactly أنا بزح كساي قبر كون جن نوي حوارح كم تقطع عزيز نقرنا مالتي بزي مجبر كمان كالي يترفسي 14 معل تجيرنا يبلاو بجفاف ندابلنا خان نوي حوارح تصني هنا يبل مالتي سلازي أبزو خلو كندي فتنات قات بزح فتناتات
قدمي كابتن انتي لهم شعو عبت مركب كله قويتا خا يقلصلو نيرو ملأخو ليخون انتي لهم كابزوم ابزلوسي ولا تقور رأس خما حنتي تنطبني يلوم كلتا 176 سب نيرو انتي لهم نزيهم كله سي قويتا هيبكالو خيلو مالتي هيبكالو خيلو سلازي غنا صلاحي اي عرفني كابتا مركب كاي وردو تا مركب مستسبابرت اتوم عقيتوت انت خغبرو حسبو يبلنا ابت معرف اسران شو منتن عليكم تا خغبرو حسبو كقتلوهم حسيبهم ግን አምላክ ከመውጽ ስለዘለዎ በተሐለቃ ወዝነበር በተሐለቃ ሚት ገይሩ ነው ኢሉ ማለት እዩ እግዚአብሔር ከአ ክባሎ ስለዘለ ዕላማ ስለዘለዎ ማለት እዩ አምላክ መስከን ካው ምስወረደኸ በስባር መርከብ ገይሮም ይውረዲሉ ካው ምስወረደኸ እንታይ ገይሩ እቲ ታሪክ ሁላትና እንፈልጠይና ሐዋርያ ጳውሎስ ቀሸም አኪቡ ከንድድ ከሎ እንታይ ገይሩ ተመን መጽያ ቢዱ ጠልጠሊሉ ነኺስዎ ሾ ሰባት እንታይ ኢሎም ብርግጥ እዚ በቃ እንታይ ኢሎም ቀታለ ነፍሲ እዩ ሐቅ ደይ መስል እቲ ታሪክ حق دي هوري باولوس سبقتي لنيرو هو قتيل نيرو استيفانوس كقتل كله سنتاي نيريلو كزاربهم كله ما انغنا بيرسالم كله استيفانوس كم زغيرو كان تزبله سب هيوت كنبر اي ارحقوا يلو مالك سبابو مسبصحه حجي يمسلي نعنا انت زخون مسنبدنا اوفش ايتنسح كله اندي صحاتيات زي شيطان نسخاب حدا كو بكريستوس يسوس انتلو انت ايسو حدش فطرتي ምንም ድምብርጽ አይበሎን ሐዋርያ ጳውሎስ ጎይታ ይባረክ ምንም ጸጋ ቢልዎ ጎይታ ይባረክ ጸጋ ቢልዎ ሃሌሉያ ሎሚ ዝኸሰካ በሕሉፍ ታሪካ በስተፈላለየ ጸጋ ብሎ እስከበል ሃሌሉያ ጸጋ ብሎ ሃሌሉያ ማክራባጋዲ አኒ በክርስቶስ ሐድሽ ፍጥረት ሃሌሉያ ሐድሽ ፍጥረት ሕሉፍ ታሪካ አይከሰንኒ እንታ አይሉ በቃ በጣም ይዝገርምኮ ሰይጣን ሐሳዊ አብሰባት ከናፍር ተቀሚጡ ይዛረብ እዚስ በቃ ናይ ቀደም ኃጢያቱ ይበቃ በቃ ከባህር እንኳን ተወጸሲ እትሕነዝ ፈዳ አምላክ ስብ ህይወት ከነብረ ሓዶጎን እሱ ግን ምንም ድንብር ጻይብ ቃል አለዎ ቃል አለን እስከ ክንብሊና ሃሌሉያ ቃል አለካ ሐፍተይ ሃሌሉያ ቃል አለካ አነ ድማ ኢሉ አምላኺ ከምት ዝበለን ኾም ዝኸውን ታይ ይገብር ኢሉ ያአምኑ ኢሉ አምላኽ መስከን ሕጂ ሐብጢ ሕጂ ሞቲ እንዳበሉ ጽንሒሎም ሰባት ቆምዮም ጽንሒሎም ከንታይሎም በቃ አይ ሐበጠን አይሞተን በቃ ቀጽሉ እዚስ አምላክ ኢሎም ማለት ጎይታ ይባረክ ሃሌሉያ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ኣብ መዝሙር ዳዊት ኮም ይብለና ጎይታ ኢየሱስ ክርስቶስ ከማኔ እንታይሎም እቶም ቃል አምላክ ዝመጸሎም እንታይሎም አማልክቲዮም ኢሎም ሃሌሉያ ኣብ ኩነታትካ ትገዝእ ቃል ተለካ ንኩነታትካ የግዛእካ ጎይታ ይባረክ እቶም ቃል አምላክ ዝመጸሎም እንታዮም አማልክቲዮም አማልክቲ እንታይ ማለት እዩ አምላክ እንታይ እዩ ይገዝእ ይመልኽ ኩነታትካ ዘምልኽ ቃል አለካ ሐዋርያ ጳውሎስ እተተመንኮ አምድረ በዳ ኮቶም ሰባት ኮም ኹብሉ ከለው ዘይቀተለ ይኮነን ኮም አይነት ተመን እንታይ ይዝገብር ሕጂ ሽዑ በቃ ሕጂን ሕጂ ከሐብጥ ይኽመውት ኢሎም ኮም ልማድ ስለዝነበሮ እሱ ግን ቃል አለዎ ዘራ አምላክ አለዎ ውሽጡ እቱ አው ዘሎ ስለዚ ዓብ እንታይ ገይርዎ ጸጋ ቢልዎ ሃሌሉያ ኣብ ካልኦት ተሰለጦ መሲዎ አባይ ዝሰልጦ አይክልን ቤት መቅደስ የእሞ አይሰልጦን ቀጽሪ ሐው አሎ ሃሌሉያ ክርስቶስ አባይ ብርቱዕዩ መርዝ ተመን አባይ አይሰርሕንዩ ሃሌሉያ ገሌናሲ ተመን ክነኽሰና ተንሐልም ነርና በጣም መንፈራሕና ማለት ሃሌሉያ ተመንኺሶ ከማና ሰቢኮ ቃል አምላክ ተቀበለ አህዋቴ ካብዛ ንሕና ዝደሐና ለምድሐን ካለ ምድሐን እኮ አይተቀበለን ሐዋርያ ጴጥሮስ ክዛረብ ከሎ እንታይሉ አምላክ ከምትና ዓና ዘሃበና መንፈስ ካብሃቦም ኢሉ ብዛዕባ አሕዛብ ይጠራጠሩ ስለዝነበሩሲ በቃ ይፈላለየን አባና ኢሉ አምላክ ፈላለድ አይፈላለየን እሱ ውልድ አምላክ ይስኻ ውልድ አምላክ ይኻ ሃሌሉያ አነ ነትና ሐዋርያ ስልጣን አና አይቀክሳይ ገይረ ይኮንኩን ግን ውልድ ትኾንካ ውልድ ይኻ ዘራ አምላክ አሎ ባኻ ናይ አምላክ ዲኤንኤ አባኻሎ አባኺሎ ሃሌሉያ ዳዊት ሐዊ አንተወይ በቃ ክጽል ከሎ በጣም ገርመን ነይሩ ንሕና ተራ ሰባት አይኮናን ተራ ሰባት አይኮንኩን በል በሐቅ ተራ ሰብ አይኮንካን ተራ ሰብ አይኮንኩን በቃ ዘበነይ ብብኽያት አይውዳእኒ ጸላይ ሁሉ ጊዜ ሆምዩ ብቁዝማ ብብኽያት ገለ ኩነታት እንዳምጽ ሃሌሉያ ግን ኩነታትና ዓይንታ ይዝገብረኒ ልዕል ይዘብለኒ ሃሌሉያ የውጻአኒ ንስርስ እንታይ አትገብር ንስሪ ናታ ባህሪ ንስሪ ስቶርም ክመጽእ ከሎ እንታይ አትገብር ንጥቅሚ ንልዓል ገጽ እዩ ዝኸይድ ዛስዋ ኢሳያስ 40 ኣብ 30 እንታይ ኢልና ኣሎ ኢሳያስ እንታይ ይብል አግባዚ ዶኽሙን ይሕለሉን ኢሉ አባጽሕ ድማ ሰንከልከል ኢሎም ይወድቁ
توم نعاها زتصبي خنتايلو حيلوم يحدث كم نسري بخناف يديبو يخدو ما أيدهمون يقولوا ما أيحللون إلى أملاك مسكن هاليلويا كم نسر سنتاي قبرو بخناف يديبو ستورمس عمناي جويس مير متحف عند زنببانير أو أنت أتبلسي حدا سب أيسي حدا حرستاي أبنت ندم تأكد مير كلانة ناتا أورينس سنتاي تبل حدا حرستاي حنتني الشيء نسري رخيبو أمتين تاجروا مستقويتو مستنشكن مستندورهوت أو ينبرانيرو حجي تناتا في زرتي من قبل عب خلو خان تايقبرو يقرصو مخنياتو خي تنفر ناتو بيت كتكونو مسأن كتكونو لسلاز دليل كم من داقبنا ينبرا حجي حدي جزء كم نبر نايكرمت جزء خون كلو انتاي كوينو زناب متي زناب كرم ممسوقن برتو كم زي نفاس متي حجي دورو انتاي تقبر نفاس كمت خلو كلاتنا دورو نيرنا هون يم في لا بيرسرا انتاي تقبر شو دي لا قسيتاتو بتعمي تفرح دورو فرحها قسيتاتو تشكوا خو مخمت خلو تانسر جن انتاي تقبر هاي تفرحني حجي كريموا مالت تناتا بحرسي تأويش أزلو ناتا جنس تجريما نمتى أنا زي فرحكم شو أنت هتدبر جميرة كتر جميرة كاب انستفليت مخانا كل نجارة خطر جميرة جن نخيتنا فركن تاجروا يقرص أي كل كزيه يقرص نفر تدليت بزي من قبل كم مصري بخنا في ديبلا بأغنا فإذا ديبان لعلي كديباي كعلتن حجي كم إلى تقصل جن من لك نداتو خوبت مدر نداتو خوبت يتنبرني رقم دورهم أزي حجي أحواتي كنا ساعات كل شيء خم يخبر كاز دلي مدري بقى كي تنفر كي توت أبت حساب أملاخ أبت جزيابير تصوع كخيمات كي تنبر مئة أنتاي قبرك بقى كم تشكن كم دورو خمبرك دلي كنا ساعات شردد بقى عرفني مالتي دحريو حدا معلتي لك خم من دابل حدا جزيق نوحي عبي مالتي لك أنت جيرا شو مسمز أتصورم حفا بيلوا مالتي كي دانا في راشو يتملست أبلع على غينا خطري إن جميرة مالتي أملاخ مسكن سلازي ناسنا من النت انتايو نسريوها كويتا يبارخ كاب نسري زبلت إيجن بزرد عنا قانقا مصحف قدوس سلاز زاربنا انتاي لولو بقى تومنا أملاخ صبيس انتايم كم نسري حيلوم يحدث بخناف كانتاي قبرو يديبو هاليلويا لومي ناتي بقى ناتي قدا لومي انتاي مقباري مديابيو كاب حجي زلو جزينا عين تايو ناي مديابيو هاليلويا ناي ملتايو هاليلويا ناي ملفاريو هاليلويا يسوس كريستوس قويتاي يسوس كريستوس هياوي هاليلويا ماكرابا غاليبوس غويتا يبارخ أملاخ مسكن شجر ماتيوس انت غويتا يبارخ إلياسي بتعمي يزقرمكو نبيات بعل مسقورارت أم لعل 450 سي إيزابيل انت جيرات له أب I think قدامي نجس 10 شعات وقدامي نجس 10 شعات كانوا بويناسو كاب حدا حساب 10 شمون تزلو من البات I think أبتمودات هذا حنا أبتمودات هذا قويتا خزارو بخلصي كب على يلوه إلياس جن أبز حساب زين تأجيرو إيزابيل مسفق زخلق أتنيتوه مكي قتيلوه أكاب كيلو بك أرسل نينو أكاب انت إيزابيل أجزا خوينا يتم حدر أفتم سووا كمان أي متأسن تأجيرو شعوس مس نجرا نبي إلياسي نقولهم نبيات حريدهم مسبلة بتعمل تقطع شو لو خاتيا سديدات له شو زي تقطع بسكة سلا زي تقيل كوي أكلني سيد أم فكاري يقول لي زين تايز قبرك صباح دحر كم زخوني دحر قويت يسوس نتاي لنا له أبقى الأملاخ سي صباح سن رأساتك إنك قالوا مبسحته أسب زعبان هاي صباح كتش إنك يزنبر صباح أنت هجبري ندك أنت هجبري نعيك أنت هجبري أنت يكخوني متعاي نتصباح سي ناتج إنكتي أخلاي له أملاخ مسكن هاليلويا أجنتا إلاتو صباح كم زأوان زي أيلاتو نعاخس حدا خمسهم نبياتي كم زقبره كم سلا أخذوا له شو أنت جيرو أرحيق هاديمو كان نبوبوله تصحف كزي خين وسدي لي دحنا نبوبو تقصي 10 شعات تقصي كاب حدا حساب 10 شمون تندي زلو تحسب I think كاب حدا خنبوبو كاب دمانتي إلياس زقبره كلهم نبيات كاب سيفخم زقتلهم ني إيزابيل نجرا شعو إيزابيل لأخ سريدا ني إلياس صباح كم زاجزازئة نفس خاكم نفس حدا خلاطاتو أنت زي غيرياس أمالختي كم زي يقورني كم زوني وسخني بلطو أوكي نسخاء از مسرائي نفسه ما أنت كدهن تنسيو كده نا بئر شبع نا يهودا مزق
نتيجلي أبو حدبو حجي انتا جيرو بزا زربا زي أطرحسي بتعمي سب እግዚአብሔር ተዘይረዶ ወላ ሓንቲ ክገብር ኣይከእልን እዩ ኣብዚ እንታይ ኢና ንርኢ 450 ሓው ካብ ሰማይ ወሪዱ ስንታይ ገይሩ እኮ ወእግዚአብሔር ኢልዎ እዚ ብትእዛዛትካ ከም ዝገበርክዎ ኢሉ እቲ መሰዊ ሓዲሱ እንታይ ገይሩ ሓው ካብ ሰማይ መፂ ነትናቱ መስዋዕቲ ኦሬዲ እኮ ንህዝብ ኣምላኽ እኮ እንታይ ገይርዎም ንእስራኤል እኮ ንምንታይኹም بخلت أجرهم من تحكسوا እግዚአብሔር تخوين أملاك نግዚአብሔር سجدوا بعل تخوين أملاك نبعل سجدوا يلوسي نتهز بس انت جيروا وين الرجاجيت اللي أملاك كم زخونا أملاك እግዚአብሔር كم زخونا أملاك سي لبتهز بس انت جيروا وين نبى እግዚአብሔር مليسوا سألها إيجن هذا حدا نجر مسجبر كان تايز جبر بحنا مفداية تسمالتي سلازي أبز خنا السوء لنا كان السوء لنا ذا سواء بإفسون تايلنا كل مساسلتكم كأدو ما إنسان كتب له سنتاي جباريلو كل أسوار أملاك لبوسيلنا أنت خنجبر جبأنا كان السوء أبى እግዚአብሔር كنو كل جبأنا بحيلهم بخلاتهم جيروا ودي إلياس أي جبرون مش أبى እግዚአብሔር توكلوا بأخا خمس توكلكوا سخا خمس سلا كان نيلوس جيروا حوا خاب سماي وريدنا تمسوات تقبلوا حزب إسرائيل وእግዚአብሔር أملاك يلوم كتم حزبين እግዚአብሔር سجيدهم يوم كقتلوا خلوا خمان كتم نبيت بيني كانوا محريد ومكو بيني دير بعد 257 إلى سحريدهم تزين جرنا يدونو تصعف كن أنت جيري أتحسب كومبليت لنا بእግዚአብሔር تمليسيو سلازي أبزي أجن إلياس أنت خوينو تعمل جمر تاب بእግዚአብሔር سو كلا فريحو مالتيو بقى هديمو شو وእግዚአብሔር بقى أنا خابو بوتاتي أيبلص إني እግዚአብሔር ግን አይወደን ሃሌሉያ حوي أباخا እግዚአብሔር አይወደን أباخا አይወደን تسفى አይتقرص አይወደን ሎሚ ሃሌሉያ ሃዲሙ شو أنت أجيرو እግዚአብሔር ግን كيدو أبتحت خيلعو كيدو دقيسو شو عمل أخ مسيو أبتح حسب ترينا بملؤهم يززارب مالك حساب 10 شو منتزلو ملاخ مسين تايلو نغنيغو نع قعزل لك مجد لك جنا تقعزو قعزلو تقبو قبعات الله تجلجلو عجلجلوت الله اسكوهم بلوم ساهم زلو تجلجلو عجلجلوت الله تسفى أي تغرط موت أي تمنى قالينا حد يجزي بقى وسدني مو بقى كبر اللي ينبر بقى وسدهم دابلنا نزمرينا بقى قال فتنا مسمت أكاسي بقى يأكل مو جنا زدحن ولا دول لسكخن برينا هاليلويا باعي زدحن ولا دولو زبجوا ولا دولو هاليلويا زملت ولا دولو هاليلويا زقبع ولا دولو هاليلويا أي ودعنا هاليلويا جنا يجمر يزلخو خن بلينا جنا يجمر يزلخو سيطان كي جمرك خودعك إزدلي تسفى يقرص أكابو هناتات جنا بزي أبي هرجن بإلياس جيرو زقب أونيرو كاتيلنا خنم ببوينا أب نعمي حسكات اللي خاتها معرف أب كاب 14 نص ساعة أوه تمال أبتل علي اللي زل حساب رينا يلونا كل التجزية نغني قبل عوه بلع علوه نوي حق عزل لك ما قد لك بلع عندها بالعوه مالتي نص ساعة دك إسرائيل كده كا حديقهم المسويتات كدما أفريسهم ننبيات كون بسيف قتلهم يوم أمه سلك زابير أملاخ سراويت كنعات كنية الله أنا خابيني يتريف زله ننبسي دما كوس دوا يدريوا الله بلد زابير أكيد ببرخة دمسكو أبيلكا بتاز مساكا من جدي تملس أبا مس مساكا دما نحزائل أب سوريا نجس كبايو نيهو ودي نمشي كأب إسرائيل نجس كبايو نيلسا ودي شفات بعل أبيل مهولا دما أب كندخا نبي كهون كأيو أتي كاب سيف حزائل زمولة يهو قتل أيو أتي كاب سيف يهو زمولة دما إلسا كقتل أيو أنا جنا نبعل زي تنبر كخلو كلن أبراخن زي عامو كله عفن أب إسرائيل شوعات شحسب نأي كترف يبلد آمين هاليلويا يسوع قويتاي كبرنا أملاك يكون إلياس نزغل أنت يجبرن أيستو علن اندحر فرحات آتيخا اندحر أبشقر رآتيخا كابت حساب أملاك وز أنت الكاس أنت أخاطري نايس ألاقي خونتات رأي خاتلي نايس ألاقي متعوديا نايس ألاقي كل أسوسات رأي خاطر مالتي إلياس أنت يجرو بقى ناي إيزابيل فخرة بقى أريد كوت حزب تمليسيز 10 جزء زدقاق ما زنبرة 3-4 جزء بدياسي وእግዚአብሔር بقى حزب إسرائيل تأليمو كيدان كافريسو ننبيات كقتيلهم
ደጋጊሙ ይዛረብ ነይሩ ኣነ በይነ ተሪፈ ዘለኹ ኢሉ በይኑ ዲ ኤልያስ ተሪፉ ነይሩ ዘይፈለጦም ነይሮም ኣበይ ዳ ነይሮም በዓል ኤልሳ ኣበይ ዳ ነይሮም በዓል ኣዛሄል ኣበይ ዳ ነይሮም በዓል የሁ 7000 ዳ ኣበይ ነይሮም ኣብ መዝሙር ዳዊት 73 ናይ ቲንክ እንታይ ኢሉሎ ኣሳፋኡሲ ምሽ ካብቲ ናይ ኣምላኽ ህልውና ምስ ወፀስ እንታይ ገይሩ በቃ እንታይ ኮይኑ ናይ ጸላእቲ ጽባቐ ጥራሕ ርዩ ናይ ጸላኢ በቃ ናይቶም ሓጣ እንታይ ገይሩ በቃ ስቃየብሎምን ከምዛየብሎምን ከምዚየብሎምን ዝኾይኖም በቃ ሕጂ ጎይታ ይባረክ ሓደ ግዜ ካብቲ ናይ ጎይታ ፕሬዘንስ ውፅእ ተይልካ ናይ ጸላኢኻ ነገር ጥራሕ ኢኻ ትርኢ ጎይታ ግን ኤልያስ እዚኦም ከም ዘለዎ ወላ ሓደ ይፈለጠ በቃ እንታይ ገይሩ ኣነ በይነ የተሪፈ ዘለኹ ኢሉ ማለት እዩ በይንኻ ይኮንካን ሓወይሎሚ በይንኺ ይኮንክን ሎሚ ሃሌሉያ ንኣምላኽ ዘይሰገዱለው ኣለው ዝቕብኡ ኣለው ጀጋኑ ሃሌሉያ ኣለው ዝትንስኡ ሃሌሉያ ምኽሪ ኢዛቤል ዘፍርሱለው ሃሌሉያ ንሆ ዝፋን ሰይጣን ዝግንጥሉለው ሃሌሉያ ኣብዚ ዘበን ዝኾም እዩ ዘብለካ ሓደ ግዜስ በቃ ከምዚ በይንኻ ደለኻ ግን ኣለዎ ንእግዚአብሔር ኣለዎ ሃሌሉያ እግዚአብሔር ገለ ከም ጨንቆ ይሰባይ ኣገልግሎኒ እግዚአብሔር ኣለዎ ሃሌሉያ እንታይ ይብለና ቃል ኣምላኽ ኣብቲ ሓጢአት ዝዓዘዞ ጸጋ ኣምላኽ ይዓዝዝ ኢሉ ኣብ ዘበን እዚ ሓጢአት ዓዚዙ ዝተፈላለዩ ግን ናይ እግዚአብሔር ጸጋኻ ይዓዝዝ እዩ ይበዝሕ ጎይታ ይባረክ ክብርና ኣምላኽ ይኹን ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ኣምላኽ መስገን ግዜ ወሲደ ደ ኣለኹ ኣይወዳእኩን እግዚአብሔር ኣምላኽ ይመስገን ስለዚ ጸላኢ እንታይ ክገብር ይዝመጽእ ነትናትካ ነገር ከደርቤካ ይዝመጽእ እንታይ ክገብር ይዝመጽእ ከደርቤካ መጽእ ግን ሎሚ በቃ ነትናቱ ክቡር ነገር ነቲ ቅብኣቱ ሲ ክድርብዮ መጽዩ ናይ ኣብ ሙሴሲ ኣብ ዕብራውያን 11 ኣብ 25 አይ ቲንክ ብዛዕባ ሙሴ ብዛዕባ ዮሴፋዊ ይዛረብ ማለት እዩ ዕብራውያን 11 22 ክሳብ 27 ዘሎ አይድርብኔ በቃ ክቡር ነገሬ አይድርብኔ ሕርየቴ አይድርብኔ ጻውዒቴ አይድርብኔ አገልግሎቴ አይድርብኔ ክንብሎምን የድልየና ለጎይታ ይባረክ ግን ዝመጽእ ሁነታት እንታ ክገብር ዝመጽእ ከደርቤካ በቃ ከደርቤካ ይዝመጽእ ኣነ ግን አይድርብኔ ሎሚ ንስኻትኩም አይድርብኔኩም ንሕና አይነ ድርብዮኒና በቃ ምድርባይ ማለት ክትገድፎ በቃ በነገራት ተታሒስካሲ በቃ ሸለል ክትብሎ ደል ማለት እዩ ዕብራውያን 11 22 كساب 27 يوسف أب أجاموتو بزعبا موسى دك إسرائيل بأمنة تذكر بزعبا أعزمتون تأزاز هذا حن سبب زيا أبزي يوسف كموت كلوسي كرموماتو سنتايلوم أملاخ كبس حكم يمو نامدر خنان نبتا እግዚአብሔር ኪዳን ቃል ዘአቶላ ወስተኩም ይሞ ነዕጽምተኝ ታይግበር ወይሎም ተማሉ ወይሎም ኣብቲ ጊዜ ተሰሪና ይሕዋተይ ዮሴፍሲ ኣብ ጊዜ ዮሴፍ ምን ታይነሩ ኣብ ንግስነት ይነሩ እኮ ኣብ ንግስነት ኣሙቸት ዋላ ህዝብ እስራኤል ከማን ኣብ ትሽዑ ኣብ ትራዕምሴስ ዝባል ኣብታ ዝበለጸት ዝጸበቀት ምድሪ እዮም ነሮም ኣብ ኮይኑ ግን ዮሴፍ ግን ተስፉኡ አይደርበየን ተስፉኡ ግን እንታይ አይና ክንመሃር ደለ ምሽ ነገራት ወይ ብምቾት ገይሩ ወይ ድማ በኹፉ ኩነታት ገይሩ ካብ ኣምላኽ ክፈልየካ ካብ ተስፋኻ ከርሕቀካ ይደሊ ዮሴፍ ግን በጣም ይገሪማትን ዛ ሐሳብ ከንበባ ከለሁሲ በጣም ይገሪምን ማለት እዩ አው ኮይኑሲ በቃ በዛዕባ ተስፋ ተዛሪቡ ማለት እዩ ጎይታ ይባረክ ቀጽለለይ ሙሴ ምስተወልደ ወለዱ ጽቡቅ ህፃን መሃኑ ሪኦም በእምነት ሰለስተ ወርሒ ሓብዎ ኣዋጅት ንጉስውን አይፈርሁን ሙሴ ምስ ዓበየ ወዲ ጓል ፈርዖን ከይበሃል በእምነት ኣበየ እሞ ካብ ንግዚኡ በሓጢያት ባህ ዝብሎ ምስ ህዝቢ ኣምላኽ ደኣ መከራ ጸግብ ሓረየ ሓንሳብ ኣብዚያ ጎይታ ይባረክ ብዛዕባ ስድራ ቤት ሙሴ እንታይ ገይሮም ኣዋጅ ንጉስ በቃ ካብቲ ናይቲ ንጉስ ኣዋጅሲ ወዶም ክድርብዩ ኣይገበሮምን ኣይደርበይዎን በቃ ምሽ እንታይ ዝብለና ብቲ ቃል ኣምላኽ ክዛረብ ከሎሲ ጽቡቕ ህፃን ምዃኑ ሪኦም ኣብ ናይ እንግሊሽ እንታይ ይብሎ not ordinary child حوي أنتوا يكون مبل نيرو ordinary person يكون كان نسخة ترى سب يكون كان أو بقى ترى سب كم زي كونه حجي تاي كم زبالهم إخزابير أو ولا حد يلنقل ناي إخزابير علامة خمس اللوو حسب أملاخ بو كم تفتسن فليت أمن تاجرو سلس صورحي أنت زحزون ولا أنت زركبون يرمكو تترخي بناس ولا نحنا هنكتلينا مخنياتو أواجنا وقص تتحيسهم زتولد زبلا ودن تاي قبري الومي يدرب تباهي لوميم أواج نقص كابت أواج نقص نلعلقن
اتزرعي وصبق نجر اتنا እግዚአብሔር حساب ግን እንታይ ገይሮሞ ሒዞሞ ማለት አምላኽ መስገን ስለዚህ ክሳዕ 3 ወርሒ ሓብኡ ይብለና ቀፂሉ ሙሴ ከዓ ካብ ንግዚኡ ወዲ ጎል ፈርዖን ክበሃልሲ መከራ ህዝባ ምስ ህዝባ አምላኽ ሓረ ሞ በእምነት ንግብፂ ሓደጋ ሙሴ ማዓሲ ንግብፂ ሓዲግዋ መን ክነግረን ንኽእል ንግብፂ ነቲ ግብፃዊ ምስ ቀተሎ ከሃድም ከሎ ሽዑ ሓዲግዋ شيكونن حديقوا الص حديقوا يكونن موسى حديمي يزبها لزي حديمي كمان زبلنا إذا حديقوا زبلو زلك الأملاخ قلنا عيكم السرد أنا معسيو إتي نحواتو سي أملاخ بو غيرو زدحنهم يمسلوز نبرموني بقى أكلوا وزي حواتي لا تعمتوا ودقا أنا كاب ود بمشوت مسحاتيات كاب ودي قال فرعون زبها مكرا مسز بأملاخ يلو كنا قفوا مكو يوتي شو عيو حدا جازب لنا إسن خادم كله يكون المسيح حديقوا كبرنا أملاخ يكون قويتاي بارخ يسوع كريستوس قويتاي سلازي أبزن ريو يوسفين موسى إسن ميتشوت ناي عالم ويدما ميتشوت أبندا نجساز نجبر نتاي جبرهم نتناتهم كبر نجر عيدر بيومن سلازي حواتي أبزن مدرس خنتن كعقب عناي بخلي التنجاريس على إذا فتن وي بميتشوت لك كمتي أب روميل النازلو وي بميتشوت وي بسقاي وي بحمام وي بخلتي مالك كاب كلتي حد يفتنك بخلتي كفليك راح يعلموا سلازي نزغنا السوق علي يقبعنا مالتي ولا بعد دانيال ترينا يومك بعد دانيال كنت اجيرو بما قبلوا قص كايرو خصوص انت جبروا حللوا اب نقصات يوم نيرو نهميا ترينا ابنا نقصات ينيرو بعد ازرا ترينا ابنا نقصات يوم نيرو قل نتنا እግዚአብሔር ነገር انت اجيرو اخبيروم ريمو املاخ اخبيروم قويتا يبارك أبيسياسكم إلنا له أنا سنت بيت بخري كبرين تهجبري كخبري إلو نساعتهم دما ولا برومي خاهم يبلنا نتهم تصوع متى يجبرون أخبرهم እግዚአብሔር تصوعنا أحواتي كخبرنا يتصوعنا جن نقولي مس خبر كايو إذا خبرك نحسب أملاخ مس خبر كايو إيه خاص خبر نقولي قدام النت مسحب كايو إيه قدام ما يتخون قوي تاي بارخ قوي نيسوس كريستوس كميلو نأملاخ النتوس كم من زعير رأيين سلازي بركزة بلا بقى مدرسلو بركزة بلا لسان زبلة نسو قوي سامو خانو خمن نابل على كلن تاي جبروا يلو لا بلو يلو أملاخ مسكن نقوي تا قدامي مسجبر كايو قدامي كتكوني خا يسوع كريستوس قوي تاي እግዚአብሔር ሕያው ሃሌሉያ قوي تاي بارخ እግዚአብሔር መልእክት ለው ነዝጉ ባይዚ አህዋቴ በሐቂ እግዚአብሔር ኢየሱስ ክርስቶስ قوي تاي أنا بتعمي قري من مارس كمزي وانزي تفتينا يفلتني بقى نداويت كدوله القرب تعرفني بتعمي بقى خاب عقمين لا زمسل خاب عقمكم من على فتونا حدكم من يبلنا قال أملا كن كنتات كما تخلون تايز مسلك كان عقا خاب عقم خان على السب سلازخون كمالتي قويت ردا سلازخون قل بقى حد يجلس انتي خسبخ انتي كبل كسعز بالكوينه مالتي إذا قال زي كابز جمرو علت كل تيجميري مالتي أبوش تي حسب كمت يصحف مش حدش ولا تتصبخ نعوي قويت هذا مقول لي نيرو نعوي يوسخ لي مالتي عرب زنبر كنا بصولت بروغات قال إن سبي خنا أنا مالتي قويت هاي بارخ نزح حساب زي بقى أو تسبابي خنا إنا أتنا أوزنبر كن قويت هاي بارخ بكونس بقى أبو بمشال نتصور مقدسي بقى بزعبا من الناس ناي قويت هذا الزارم نيرو مالتي سلازي እግዚአብሔር نزح حبرت تذكروا والله نزقوا بقى إزي እግዚአብሔር بحكي مبصح كوينو الله قبل دلعنا مبصح كوينو لا أحواتي قد محجي نذكرينا ببصح مقدي قويت هاي معدنا يكنحنا يزا وطينا بك أوطينا يخبط خناتات هاليلويا حججن من الناسنا فليتنا نورصلو اواني هاليلويا ناي موراس زبني هاليلويا لومي زورصليو لومي قدمي زلو زبن بقى بعوز يوصلي هاليلويا مدحان سبع زريالو هاليلويا يسوع كريستوس قويتاي هاليلويا قويتاي بارخ عربنا يوقحتا مالتي قويتا بقى كمزي تسي اندا نزق قالسي بقى حجي ازلاتني غزي سامرايز كغبريله سامرايز غبر نيرو مالتي نزي هسي سامرايز اندا غبركو خلخو بقى ودي انيش سي مخسح غبر قال املاخ مو بودي يخسمع ولا اندا سمعكو ግን ልክ እንታይሪ ማለትዩ ኣብዚ መንደቅ እዚ ማለትዩ ኣብዚ መንደቅ እዚ ልክ ክልተ ሰባቲም አይ ዶንት ኖ መን ዝምህረና ነይሩ ብንጹር አይሪዮኒ ግን ኣብቲ መንደቅ ጽሒፎምሲ ንማሃሪና ነርና ቃል አምላክ ነተነህዋቱ ጋር ነጊሬ ነይረት መልእክቲ ኣብ ወረቀት ምሽ ከምዚ ዶት ፖይንትስ ምሽ ንጽሕፊና ዝኾነ ትምህርቲ ክንማሃር ከለና ነጥቢ ተኣገዳሲ ዝኾነ ፖይንትስ ከምዚ 3-4 ዝኾነ ካብ 4 ንላዕሊን ዶት ፖይንትስ ተጻሒፉሲ ኣብቲ መንደቅሲ ክልተ ሰባት ተስኢሎም ጥቅዕዎ ማለትዩ حجي مصر أخو خنبوبا مسولكو أو ت ك كلا حسيسن مالتي خنبوبا يكالكون
هجي رأي زوري مالتي كم بوصل لزي كألكو شو أنا أنت يقبر مالتي ترى يخلقه ماركر تقامي مالتيو لك كم زي أبز صحفه كم زي أبايبله وي أي ماركر اللاتني جرين ماركر اللاتني كم سأموني الصوم صحيفه مازلوس حساس كوينو كم بوباي كألكون دمي غير صحفوناتي إلى حساس كل كلهم كسا كوينو مالتي نقي شو وأنت رأي زي إلى شو كم زي بتعم تسمعني إذا صحفت كسو علن سلزي كألكو بتعم كسا كوينو تحنت تقلوا قنا ملا كساي خوينا ما دحري لك بقى غويتا انت اذا دابلكو خلقو كبرنا املاخ يكون تقال شيء خم بحدش ابلبي مصي مالتي غويتا يبارك ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ሃሌሉያ ክብር መንፈስ ቅዱስ ይሁን መንነትኩም እዚያ አህዋተይ ደጋጊና እንዲብና ያክንከውን ንኽእሊና አብ እትቃል አብ ዝጽሒፈ የለኹ ልክ ኮም ገይረ ዶት ፖይንትስ ገይረ ጽሒፈ የለኹ ማለት ልክ ከምት ጎይታ ዘሃበን ማለት አብ ቀዳማይ ጴጥሮስ 2:9 ዘሎ ሐሳብ ነው መከተም በበለይ ንስኻትኩም ግና ደግነት እቲ ካብ ጸልማት ናብቲ ዘገርም ብርሃን ዝጸዋዕኩም ምእንቲ ክትነግሩ ሕሩይ ወለዶ 1 ፖይንት በሉ ሕሩይ ወለዶ ሃሌሉያ ናይ መንግስቲ ክህነት ቅዱስ ህዝቢ ጥሪት አምላክ ሃሌሉያ ዝኾነ ህዝቢ ኢኹም በቃ ነዚ ሕብረት እዚ ኢማንነትካ እዚ እኔን ቶንዶት ፖይንትስ አብዝ ተጠቂዕኒ አብቲ መንደቅ ተጠቂዕኒ የሪኤን ማለት እዩ በቃ እዚን ዶት ፖይንትስ ሕሩይ ወለዶ ናይ መንግስቲ ክህነት ቅዱስ ህዝቢ ጥሪት አምላክ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ አሕዋተይ አነ ከምዚ እዝን ሪእ ክብል ስለዝደለኹ ይኮነን ጎይታ ግን مش انت ያለው ተረኛ አለው ሙሲሐውና ሁሉ ጊዜ ሆም ይብልዩ ተረኛ ስለዝኾንከ مش ብዙሕ ዋጋ ተኸፍላ ትጽልያ ጸጋ ዘለክን አቅም ዘለክን ሰባት አብዝለህን ጎይታ ይባረክ ግን ተረኛ ስለዝኾንኩ እግዚአብሔር ካንተ አይገብሪ በቃ መሽሙ እኮ በተራ ወገኑ ከገልግል ከሎ እግዚአብሔር ተዛሪብዎ በተራ ወገን ጋር ከተገልግል ከለ እግዚአብሔር ይዛረቢ ማለት እዩ ምክንያቱ ንሕና ሻምቢ ቆይና ጎይታ ይባረክ ስለዚህ ክትጽሕፉዎ ይደል ማለት እዩ ሕጂ አብ ገዛ ኸይርኩም እዛ አብ ከላይ ጴጥሮስ ሕሩይ ወለዶ አውጆ ጎይታ ይባረክ ግን አውጆ የለና እዩ ሃሌሉያ ተዛሪብካ ኢኻ ትስዕር ጎይታ ይባረክ በቃ አነ ሕሩይ ወለዶ ናይ መንግስቲ ክህነቴ ቅዱስ ህዝቢ ጥሪት አምላክ ክንብል የለና አለው ጎይታ ይባረክ እዚ መንነትና ሃሌሉያ ኩነታት ዝብለካ መንነትካ ይኮነን ነፍስኻ ትብላ ከማን መንነትካ ይኮነን ሓደ ጊዜ ንርእስና ከማን ብርእስና ንዕቅኒና እሱ ምዕቀኒናትና ይኮነን ምዕቀኒና ቃል አምላክ እዩ ዋጋና ደም ኢየሱስ ክርስቶስ እዩ ዋጋኻ ኢየሱስ ክርስቶስ እዩ ሃሌሉያ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ አምላክና ህያው እዩ ክብርና አምላክ ይሁን ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ሹሚ ይባረክ ሃሌሉያ ከንጽሊና አምላክ መስገን ሃሌሉያ ማክራባላባ ሼሌፖ እንዳላባባ ጎይታ ተመስገን ተባረክ ዝረዳካና አምላክ ተመስገን አቦን ባረከክ ካለና ጎይታ ንዕብየክ ካለና ኢየሱስ ልዕለብለክ ካለና ሃሌሉያ አበኸን እስኻ ስልጡን ክንስኻ ዘይናዓካና በዋጋ ደም ወድኻ ኢየሱስ ስለዛዓደካና ቡው ስለትሪኤና ሃሌሉያ ራባ ካዱ ራባ ኬሌፖ ሼሌፖ ዳና ማሳ